خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىنى تەكشۈرۈش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەكشۈرۈش كومىتېتى قۇرۇشقا چاقىرىق قىلدى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى قاتارلىق تەشكىلاتلار ئورتاق ئىمزالىق بايانات ئېلان قىلىپ، بۇ تەكشۈرۈش ئۆمىكىدە ياۋروپا ۋە مۇسۇلمان ئەللىرىنىڭ ئاسان قىلىنىشىنى تەۋسىيە قىلدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى 25-فېۋرال ئېچىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ بىر قارار ماقۇللاپ، شەرقىي تۈركىستانغا خەلقئارا تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىشنى تەلەپ قىلدى. ئىيى پارتىيە رەئىسى مەرال ئاكشەنەر خانىم 22 يىل بۇرۇن خىتاي ئارمىيە ساقچىلىرى تەرىپىدىن قىرغىن قىلىنغان ئۇيغۇرلار ھەققىدە ئىجتىمائىي تاراتقۇ ھېسابىدا ئۇچۇر ھەمبەھىرلەندى. ئۇ ئۇچۇردا شەرقىي تۈركىستاندىكى غۇلجا قەتلىئامىنىڭ 22 يىللىقىدا شېھىت بولغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى رەھمەت بىلەن ياد ئېتىمەن. رەببىم ماكانلىرىنى جەننەت قىلسۇن، دېدى. خىتاي تەتقىق قىلىۋاتقان ئېلېكتروماگنىتلىق بومبىلارنىڭ ئامېرىكا ئۈچۈن تەھدىت شەكىللەندۈرىدىغانلىقى مۇلاھىزە قىلىنماقتا. ئىران، شىمالىي كورېيە ۋە روسىيەمۇ بۇ ھەقتە تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، ئېلېكتروماگنىتلىق بومبىلار ئۈچۈن خىتاينىڭ مۇداپىئە سانائىتىدە ئەڭ كۆپ مەبلەغ ئاجراتقانلىقى ۋە بىر دەرىجە تاشقىرى دۆلەت بولۇشتا ھەل قىلغۇچ قورال سۈپىتىدە قارىلىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. روسىيە مۇداپىئە مىنىستىرىمۇ ئوتتۇرا مۇساپىلىك يادرو قوراللىرى كېلىشىمى كىرىزىسىدىن كېيىن پۇتىننىڭ بۇيرۇقى بىلەن ئاۋاز سۈرئىتىدىن تېز باشقۇرۇلىدىغان بومبا ياساشقا كىرىشكەنلىكى بىلدۈرۈلدى. روسىيە پايتەختى موسكۋادا بىر قىسىم سودا سارايلار، مەكتەپلەر، ئۇنىۋېرسىتېتلار، دوختۇرخانا ۋە ھۆكۈمەت ئورگانلىرىدا بومبا ئۇچۇرى سەۋەبلىك 30 مىڭ كىشى تارقاقلاشتۇرۇلدى. ئېلخەت ئارقىلىق مەلۇم قىلىنغان بومبا ئۇچۇرى سەۋەبلىك جەمئىي 30 مىڭدىن كۆپ كىشىنىڭ تارقاقلاشتۇرۇلغانلىقى، بىنالاردا ساقچىلارنىڭ ئاختۇرۇش ئېلىپ بارغانلىقى بىلدۈرۈلدى. ئېلخەتلەر چەت ئەل ئادرېسى بىلەن ئەۋەتىلگەنىكەن. فرانسىيە گىنە ئىشچىلەر ئۇيۇشمىسى سېرىق چېلىتكىلىكلەرنى قوللاش ئۈچۈن دۆلەت مىقياسىدا 24 سائەت ئىش تاشلايدىغانلىقىنى ئېلان قىلدى. دۆلەت مىقياسىدا 160 شەھەر ۋە يېزىدا كوچىلارغا تۆكۈلگەن گىنا ئىشچىلار ئۇيۇشمىسى ئەزالىرى ۋە سېرىق چېلىتكىلىكلەر پايتەخت پارىژدا بىرلىكتە يۈرۈش ئېلىپ باردى.